وزول في اللوان شاطركم مستمع التالي من دوك يونيوان كنت نسيدي ياك. جست كان عاد نخدم كنشطح لا شونسون يوقع ديك توجور نكوني دي تيعاد انتيدين. ايوا بارطاجيت انا شطاح على طنطواد نعديت عود نخدم شطاح بارطاجيت ماكسيموم على باج عندي تفهمات بارطاجيت كان محبس ترى البارطاج سي تو غادي نزاوي خاقا. بارطاجيت شطاح بارطاجيت انا بارطاجيت لي فري ميليطون قدام اما تقرا كاكي لي فري ميليطون مجد عقاد ما طاسي قلنا انا مع ميروش ما قصدنا انو حميد اكسيل قصدنا انو طاسي قلنا ماشي يون ماشي سين ماشي ثلاثة ماشي أربعة ساكن وقادة نسيلي كمان أدنى لي وقادني خدمنا كنتي مسات سندمين فلاسنت أشوارات تخدمض وأشوارات تندمض نكمل خدمة وتندمي غير وين خدمة جامي ندميها فلاس باسكو خدمة سلفغي ويت خدمة نتقدر مدانا مونتو قادر مدان نتقدر مدان مونتو قادر مدان بونس كان شي طاح باش نساليت مجيد هكذا زوج في الحكا ساكت لي هذه الفيديو الشيخ مجيد. بون شو ندير ساكن واش نسقر جات بارطاجي الشطاح بارطاجي ساكن هذا هكا وكنت نوالف دزت نوريت لايف هكي جوست كنساعد لا شونسون يون بحبيبنا نساعد لا شونسون بحبيبنا عاد نوالمي دغرون
يتسكر ودي صدر يني ايمانيس ديتي سي الحارس يعمد نغي يتسكر مسغورة ربيك صواب هاين ياك ببغي العتاب همتي يرثي المدرب انتي يرثي المدرب مش تسطر الجواب الندم شان محباب الحقي ولا تشغل سلماغ الحقي ولا تشغل سلماغ قبل ذا عسي السوام يكرت نجاب يسوفاري دوك لينا قبل ذا عسي السوام يكرت نجاب يسوفاري دوك لينا تنمرت نسيت كان باوزر فلوني كل اسكي وريش طاس معليش خاصك سيناس نهضر طوندو دارين وياك دارو كدير حق على فيديو كي جوست لا شونس كيست لا ريبونس كان يديرها اكريم لكني لكن ولا مازال اساس لي زاتاك نسن يا با بروبليم عقلها ذكي يا با بروبليم دي ريبون ديال يون كتفوس لي صيفاس كتفوس خدم السيرفيس كتفوس خدم وقاعد يتروزون ماشي وقاعد يفنون توجور مازال قبل نكون شو قاعد تبدلنا بريد ماشي قاعد تبدلنا البيستا اتصل سيدي اتصل سيدي بون موجدا باسكو سي كتولي تخص لا كونيكسيون تاع صدرا صغار مع صغرصن لكن كان يدنا ونس دي لا شونسون معتو بستون ريبونس في حال ما سقرش عندنا كوارث راه سيت لا شونسون ما كان السيد راه هضور معايا سير هضور والسيد راه سكدب كوا تا مسلم سينا راه سكدب انا عندي جوست كاد نسيليون لي مثلا بعثت سيليا غدا يالو نوزف لك الزول صافا صافا شو التام بايد زعما كنشوف لا باسكو بلي سير شي طاح يكسب داكور دونك التام يدب على جوست كان الشعب تاع دي شونسون مع طب السلامه دوك جوست لا ريبونس سناري غير كني مثلا تاكين بون ماشي لك تاكين التصيم دنيا تاكين بون خلاص كلا شونسون مع طب سرسي مانيك تقيمض معناته بغداديس سي تو كشي اللي تما نشوف عندنا باسكو الا واش ود صورتنا غير فكره الهضره ياكلي نعاود هضرتي ديال لايف هضرتي مدن وما كيما تيدير واحد الجماعه كان كيني ماشي يبغي غير ندير راك ندير بريفي بون تنوض تشطح مي بغا تكمل داك استكبر يوقاد ديسلي بون الكيني بون لا بروميير دي شوز شغل كي جامي بيان اسمع انسالي الشطوح الفهامه نيفو كوا نيفو فوالا يمكن نسالي الفهامه نسالي الفهامه صا veut dire on va mettre des valeurs les valeurs ولا غادي نصوب صداو لي فالور نيا اكزاكت هكا تقبايليتنا نكوني ساعه تقبايليتنا صافي دير كلي تفهم باباك جديك سا فو با دير فورسيمون تفهمض كيف كتشيني هكا الا كتادابتي تا لا رياليتي الموند كي تعيشي هكا باباك اللي يساعد التليفون كشي تو غتساعد التليفون باباك اللي يساعد فيسبوك كشي اللي تو غتساعد فيسبوك داكور دونك نكوني غنيفولوي باش تيفولوي الا قد دويض توحظ الجناس
évoluer. Et maintenant, le jeunesse, ça veut dire on va faire la différence entre un pays, une politique économique occidentale, non, non, le savoir, on n'est pas ces civilisations à Kenya. Il y a une très grande différence. باش نغلطوا راه نمشيو نخدموا وكاين كويس لي جون البعثيست الاسلاميين نمشيو متبلوكين المخنون طاسك غلاظ نقول ولكن الاسلاميين ما دير الاسلاميين طاسك غلاظ قرناس الميزيلمون لما داتك على الاسلاميست بعد قرناك ديال تاتاك من الميزيلمون جوستكا باش تسمع على قبل لا ديفيرونس تاع الميزيلمون والاسلاميست ما ديروا الاسلاميست faut faire une différence entre il faut faire une différence entre un musulman qui pratique sa foi la religion d'église ou une choulis tu dois le respecter comme tu dois respecter un chrétien un juif non même يعبد التجرة un bouddhiste une choulis c'est son problème mais un islamiste c'est quelqu'un qui va venir prétendre parler au nom de Dieu qui قال le discours d'église قال الله ça veut dire c'est comme si lui زرا شو دينا ربي شو قال قصه تخدمت c'est comme si c'est l'avocat de ربي يوصاتي د ربي انت باش دير au nom de ربي et pourquoi exactement داكشي ماشي ضوين زين يفوك l'islam زين يفوك محمد qui ça fait depuis le 7e siècle tout le monde sait c'est quoi la religion l'islam il a YouTube il a Facebook ce n'est pas forcément الشيخ الجامع ناخذ علي بالحاج ناخذ فلان كسن شو الدين donc الدين كاينين il est pour tout le monde il est pour l'humanité que ce soit l'islam la chrétienté يعني كيعجبن personne n'est détenteur de la religion شو واقع عاقلين له خصك العيب هذوك تفهمنا اش تاكيا Kamel Fkir, je suis kabyle, mais je n'appartiens pas au même monde que le vôtre. Vive l'Algérie unie. Le problème qui se pose, nous connaissons on est des Algériens. Si tu n'appartiens pas au même monde que nous, ça veut dire la phrase, vive l'Algérie unie. Unie selon laquelle ça se grimoche. L'Algérie unie, c'est une Algérie qui accepte tous les Algériens avec leurs différences, leur culture, leur identité, mille fois, comment dirais-je, départagée, leur histoire, leur combat politique différent, leur origine différente, leur teint de couleur différent. Donc, leur culture, leur croyance, leur coutume, leur discours politique, si tu n'arrives pas à te garder dans qui croit, ça veut dire qu'exister le Zéouzka. Chez tu es un extrémiste. Je crois que les Zéouzka, justement, des spécialistes, des choses de la culture, des choses de l'identité, des choses de la des choses de din, des choses de c'est ça le travail, réellement la transition politique, c'est ça. Il faut qu'un bon nombre d'Algériens c'est quoi vivre dans un état de droit, c'est quoi le respect de l'autre, c'est quoi pratiquer la politique, c'est quoi la citoyenneté, c'est quoi la laïcité, c'est quoi, c'est tout ça. La laïcité, ça ne veut pas dire à la française. La sécularisation. Tous les pays qui sont développés dans le monde, l'Espagne, l'Italie, la Suède, le Danemark, l'Angleterre, l'Autriche, la Suisse, le Canada, les États-Unis, tous ces pays-là, ils ont séparé le religieux de la politique. Et oui, c'est parce que France, ماشي France. Et c'est grâce à واش لحقنا واش تاكي c'est grâce à الفهم نسن. C'est quoi un système politique? Un système politique, c'est des règles de jeu qui garantissent la première des choses, si on veut évoluer dans la vie,
La première des choses, c'est la liberté. Tous les systèmes politiques qui ils se basent sur la liberté. La liberté, la liberté, la liberté de penser, la liberté d'écrire, la liberté d'expression, la liberté de المخرج, la liberté de التجرة، هذا عبد غزغة، هذا عبد سغيوت، هذا عبد محمد، هذا عبد جيزو، هذا عبد موسى، هذا عبد أين يعجبك. C'est qui la liberté. Et personne n'a le droit de critiquer l'autre sur des choses qui sont personnelles. C'est ça la liberté. Vous devez comprendre que vous ne pouvez pas faire un pays avec des milliers de pays dans un seul pays. C'est tchouka. Ce n'est pas tchouka. Tchouka c'est quoi la diversité culturelle, ethnique, linguistique? C'est quoi? Zimbabwe qui n'est pas là, il s'arrête 17, 17 les langues. 7 langues. 17, 17. يا مولا الطاهر ماذا قبيلي تليق. Zimbabwe, vous êtes condamné dans vos esprits selon la définition de l'État-nation jacobin français. باش تفهم c'est quoi le jacobisme, le centralisme. Alger, la capitale, كلش c'est Alger, centralisé. تعاش نكونوا يقل مخنون يسونتراليزي المخنون. Vous êtes le produit du système, exactement. Mais je ne parle pas au Kabyle, je parle à tout le monde. À tout le monde. Je parle à tout le monde. رايك كيف كاع دوالي ندير شويه هوان ما تسيري عويض كيف كاع ولا ديري شويه هوان. Voilà. Donc, on dit la révolution qu'est-ce qui se passe? باش نفهم بيان. فكرني اسمي ساكني لا ريبونسي ستاريض هضراك دا في الجيري تريبوند دا في الجيري ورا طاهر بالك ودي الحقيقه راه ناوي ولا راه كومونتيرني مسيو فكرني سي بور سا كدير ديري هكا. باش نفهم بيان ce qui se passe la révolution c'est une partie de gens qui veulent faire une vraie révolution. Il y a des parties de gens qui veulent avoir le pouvoir sans passer par la révolution. Mais je le fais bien. Donc, il y a deux courants. Le courant qui avance les progressistes et le courant qui est conservateur traditionnel. Les courants qui sont conservateurs traditionnels, ça a les étiquettes derrière. C'est le bassisme, les bassistes, les islamistes. Oui, qui ne quittent vraiment la révolution. Ça veut dire sans parler, sans évoluer politiquement. On va développer tout. On va sur tout. On va parler de tout, débattre de tout. De la place de la religion dans la société, de l'histoire, de la culture, de la place de la femme, de la place, comment dirais-je, de la science, du savoir. Voilà. C'est tout ça l'évolution. Même c'est la révolution, c'est la réussite de changer, d'évoluer dans les valeurs. On va faire un bond dans l'avancée de nos valeurs. Comment les adapter par rapport à la réalité. C'est la réalité. Par exemple, parmi les slogans, الشعب الجزائري شعب مسلم. Non, monsieur. الشعب الجزائري شعب. شعب. C'est un peuple. Ne lui colle pas musulman. Parce que الشعب الجزائري il est le مسيحي, il est l'athée, il est le coraniste, il est وين يتمنى, il est وين يعبد بوذا, il est وين يتمنى سميركل, il est وين يتمنى بوتفليقة. عبد الماء بوتفليقة, لا العباد عبد الماء بوتفليقة. Donc ne collez pas les choses. الشعب الجزائري شعب. Tu n'es pas obligé de le définir comme musulman. Un peuple Non. comme les peuples. Hein? Un peuple comme les peuples. Un peuple. بس الشعب الجزائري مسلم قالك تقصير. Tu as écarté l'autre partie. Tu as écarté le laïc, le athée.
Tu as capté le chrétien. هاك دير فيه إقصاء. Donc c'est pas ton frère الآخر. ماهوش وطني شعب كيما أنت. Après, on doit répondre, oui, qui parle le Maroc, la Kabylie, il n'y a pas de souci, je vais répondre, ne vous inquiétez pas. بلاد هاد كملها نعاود لي اسلاميست باسيست لي راشد باش نفهم بيان سكي سباس ريالمون ويكينيا ils veulent bloquer le débat politique هكا au nom de l'union du Hirak. Bonsoir. Donc ils imposent le mea culpa. Ça veut dire on va fermer notre gueule au nom de l'union du Hirak. En plus que ça, la Kabylie, la Kabylie. Justement, le seul qui parle, c'est la Kabylie. Donc qu'est-ce qu'ils ont fait? Ils ont contacté les anciens du FFS, le bassisme. Je dis bien les anciens du FFS, le bassisme. Parmi eux, Mkhiouba, ainsi de suite. Wikini, c'est un groupe qui vont parler au nom de la Kabylie. Okay. Et un certain qui dit دولة ديمقراطية بمبادئ إسلامية. السؤال ديال فنتا سواء ديال انت شو الدولة الديمقراطية تفهم شو الدولة الديمقراطية بمبادئ إسلامية. On va parler sur lui. غادي تفهم d'abord c'est quoi. غادي في المشروع البروجين داكلاس de la démocratie avec des principes musulmans. Parce que نكونوا تنفهمها جدودنا apparemment وتسينا لها نكونوا تنسينا لها يعني on connaît pas apparemment. On la connaît pas. حاشا مسيو يكسن الديمقراطية بمبادئ إسلامية يسليس نتا يزراد جوز. هكا باسكو بور موا الديمقراطية كم كوكا كولا لايت. Ça veut dire راك تقراق المخيك مي دون فاسون دوس. سلا عقلك انا ما تقول ظل فيه سوتو كذابة. Est-ce que tu as compris ou tu n'as pas compris? Allô? Donc, deux minutes. Et un groupe d'Algérois de culture arabophone qui قاون الزول من كذا قبايلي. Parmi les hijab qui disent que la Kabylie, il faut le dire, c'est les Kabyles de culture arabophone qui sont en Algérie, qui ont Naba, Gouhara, et depuis le hijab dans le Qabaïl. Donc, les Algériens, les Kabyles qui se prétendent Kabyles, ce n'est pas Qabaïlis, là, le Qabaïl, mais عاشن dans des wilayas arabophones. سعنا لا كولتور ارابوفون دين يكشميسن ثقافه نسن ناق ليدونتيتي نسن ce n'est pas comme le kabyle. Je dis bien, je fais séparer entre l'identité et la religion. Donc القبائل كاينين هكا مسكين qui sont en train d'adhérer à حركه الرشاد باسكو حركه الرشاد il n'est pas obligé de te le dire غاس يتسكيو ويدير قرار كيتسكيو Rachid. C'est ça que vous devez comprendre. Tu vois qui parle de ça veut dire c'est dissimulé. Pendant tout, les avocats, les docteurs d'État, c'est un business politique. C'est le business politique. Le business politique. Erdogan, c'est un businessman. C'était un importateur. Donc, les Algériens كاينين يكتباني ما نسند القبايل ناوي كيتسوالي ما كذاني قلي لايف قلي جروب قلي coordination c'est-à-dire il va te prendre comme Kabyle شغل كشيني il va te bloquer en fait استند وين انت قبايلي en fait tu respectes ce qu'il dit et tu vas te retrouver dedans. Non اقرا dans un point soit kabyliser politiquement l'Algérie non algérianiser la Kabylie. C'est ça qui se joue maintenant. Ça veut dire kabyliser l'Algérie. Ça veut dire arriver à avoir un minimum de conscience politique
et un minimum de débat serein, politique, avec une culture ouverte au monde, متفتحين على العالم هكذا ونهضروا بكل صراحيه. سي سا كابيليزي l'Algérie. Non, c'est ça non, algérianiser la Kabylie, ça veut dire toi tu vas mener leur propre discours. الجزائر دولة إسلامية، حنا مسلمون، الثقافة تاعنا العربية ولدي لغة وطنية منا ومنا. نو مسيو سي با كوم سا. والأراضي الإسلامية. Eh, non monsieur, c'est pas comme ça. La Kabylie, elle a son chemin politique, elle a sa propre histoire politique, elle a sa propre. اسمح لي باش نكمل راك انت كيني. Si on n'accepte pas que en Algérie, chaque région a sa propre histoire politique, identitaire, de lutte, d'avancée, ça veut dire sa propre population. Ça veut dire la Kabylie, elle a sa propre histoire dans l'Algérie. Quelqu'un qui vit en Kabylie, il sera l'histoire d'Egres. Quelqu'un qui va vivre, c'est un Tergui, il sera sa propre histoire. Quelqu'un qui est Chaoui, il sera sa propre histoire politique et culturelle, linguistique, Donc, soit on s'accepte comme ça, et on va parler honnêtement pour avancer, nous accepter dans nos propres différences pour avancer. Mais si tu m'imposes le خطوط الحمراء et le système ديال مخيك déjà c'est qu'en fait tu veux juste le حكم. Voilà. Je pense que j'ai un peu dit, il n'y a pas de délire, il n'y a pas de souci. Ok. عاد نسيري وين راك داير نعاودك نسيري. Ok. تمام. فوالا كون جات هضره نبدا شو تعطي ثرا كون جات هضره نبدا تعطي ثرا كل يوم 5 مينوت سي بون. انا عندي ساد نسيري سيغماتنا حميد اكسيل. الزولا ازول الزولا عاشوره الزولا كل القبايل غادي يسمو زبط النقطة كي هو ثماتنا غيتي ثماتنا العسلمان وني الكل وعاشور باش تلاكيش جمعتنا عاشور دي هضر زعما وتسلي غراب لوطومومي في الديره فين كيهوان جوسكا كيني تصيد يستقسم اكتف كاين يستقسم ريبوندو فلاس. وي ناني بلي بون كوالا مي كمل لنا نيد صرغض الدرابو اسرائيل. اسكو سي هذا بروبليم اكو le peuple Israël n'a pas de problème avec l'État Israël. بون بريميرمون صميد بيان سلمي تاكي صغورك سيدنا معليش باك تغير داك البريفي كيفاش البريفي معليش يا كي تسلميد بيان 5 d'accord donc je vais commencer d'abord étape par étape, doucement, je vais arriver à faire comprendre, à transmettre l'idée. Maintenant, la diversité du peuple algérien. Je suis bien d'accord avec lui, la diversité, je l'ai dit plusieurs fois, mais il a la diversité الى اسنجر تبريد ختاوين روين الهان الى قد تنستخدمت بور ان افونسيت ماشي تنستخدمت يوكن انو غالثر دفير غيوكن انسعو دي زاكروش كويغارانا نو كاينين ايمي تهضر في لا كونستركسيون دي زيتا فيديرو سي ا كوز دو سا باسكو premièrement تمازيغ avec toutes ces dialectes il a sur le terrain كل يوم يساعد مسلايثيس je ne crois pas que أقبايلي كيف دوشاوي
Je ne crois pas que Achaoui kif kif vous avez de targid wayad. C'est-à-dire de la culture arabe, non, je suis désolé. À chaque fois que l'Algérie, il n'y a pas d'Arabes, il y a des faux Arabes. Les Arabes, à chaque fois, le peuple algérien, il a été arabisé. Mais ce n'est pas... والله اللي كيقال لك اذا عرف وزم الراس شي هذا مزيان امبوسيبل كيامن بلي انت هذا مزيان خاصك لي اوفون هذا مزيان مي جا كيامن le peuple algérien, je crois bien que la majorité, il comprend aujourd'hui que c'est un peuple amazigh. Ils en savent. N'importe quelle région, oui, nous connaissons la des mazighan. Sur le terrain. يقيم الثورة تمثلت اللايسيتي الناد يجمعنا قد يهضر ما كاين كنت سينغار على كل حال لا laïcité ça se pratique كثمورا ان اذا le peuple il est divisé تمورتا كان فرنسا مرة يدوير 15 millions de musulmans 40 millions de chrétiens 30 millions de juifs et 20 millions athées. Non, je ne sais pas quoi. C'est normal, il doit y avoir une complicité pour que le peuple n'ait de la tranquillité. Ça, je suis d'accord. Mais jour d'aujourd'hui, l'Algérie, la Kabylie est majoritaire musulman. Quand on dit, par exemple, les Juifs, ils sont où en Algérie, les Juifs? Peut-être qu'il y a une toute petite... l'idée. Peut-être qu'il y a une petite minorité. Il y a les chrétiens. C'est une minorité. Peut-être qu'il y a des athées. C'est une toute petite minorité. Je ne dis pas qu'il faut exclure ces gens. On ne doit pas exclure ces gens. Je suis d'accord. Je suis d'accord. De leur donner leur droit, de leur donner leur liberté. Et c'est leur religion. Ils doivent la pratiquer. Nous connaissons la liberté. Mais on ne peut pas construire un État laïque dans ces mesures. Parce que lorsqu'on dit le peuple algérien à 90% à plus musulmans, on se pratiquer des lois, la laïcité de l'Algérie. Ça ne va pas réussir. Il a quand ce qui se passe. D'accord. Maintenant, sargar le drapeau d'Israël. Oui, sargar le drapeau d'Israël. Et j'ai bien précisé que nous connaissons, les Algériens, les Kabyles, on est un peuple libre. C'est des hommes libres et c'est des hommes de dignité. On ne va pas salir les mains avec des criminels, avec l'humanité. Les Juifs, c'est d'un milliard de fois. Point barre. Hitler, لو كان يزرع يسعى صح جوارع وما لو كان ما تشيد لا غير فروات تلتقى في اكسترمينيتن. Il faut dire la vérité. Qui n'a pas défendu la Palestine. La Palestine تسعى مولاني. يا حميد هذا بروبليم دو كونيكسيون يا حميد بون تنوض ولا عليك حميد هذا ذاك تسير يا با بروبليم باش تكمل تكتينيك تنوض باللي كيسيون ايمانيتي داكور ميم الحماس كانت لي جويف ميم الحماس كانت لي جويف لي جويف كانت لي بالستينيين لي جويف دوتينا المغرب ودوتينا تونس ودوتينا موريتانيا ودوتينا ليبيا فوالا هذا بداك تسير مدنا حميد باش تكمل وريك قد نسي وير اكدي ريبوندي اكدي ريبوندي
Oui, Ashur. حميد Connexion. صح موفيز كونيكسيون. Oui. ولكن وريك حميد. Donc, Ashur Agma. Nkini, quand j'ai dit ça, je ne suis pas en train de défendre la Palestine. Nkini, je suis un Kabyle. Je suis en train de défendre ma Kabylie. D'accord? Palestine, Saïba ou l'Anissa se défendent des filas. Mais c'est une question de principe. يا حميد متزعقلها البرانسيب كان هذه كوبي. ودي قال لك السيدة كنتي لها ما يا با دو بروبلام نعديها ويض معليش. معليش انا عاود نسير حميد لا كونيكسيون لا بروبلام دو كونيكسيون جاني مزرعة. لا وداك تسير الو الزوله ازود لك. كنت باني غير لا كاميرا نينو ما لا معليش يا با دو بروبلام معايا يمكن اشوف هذا سي تو. على خلي شي زي نورمال جامي في التينيا نضيع خاطر تسلا كاينين صافي سين تسلا كان اللي تعدو عن زريت افيك تو مي ريسبي يعني اما يونا كيقرا كيقول اسرائيل سيدي كريمينال كوزا كيف سيدي كريمينال كي هو ضباط ولا شوف بضنا كل ضربات تريبوندي ما تريبوندي كيبقى لك بوليتيكمون. ايه بصح الاسرائيل كي سي تاني تمور تنسني بحال انا راه نتي يا خويا سيتانيتا وصوي حقا وقال لي ذي برانيين اذا قد هنا ريان تيكرين ارغورس سيتو وانا نكوني ثورا ماذا دينا لا كابيلي كاينين كيسيماني وما روح كاين في مورث القبائل ما تفاصيل مورث القبائل تحرفوا غيماني وسيتاني طرونجي دي ثمورثيو نحن الجزائر تا مازغا الجزائري مازيغا سي لا ميم ايدي في بارتي لا ميم ايدي يعني كاينين حلفة ما نروحها ما ديبلاسي سيتي زياكين تحوفوا يماني وهذا ضراني باسكو سلا غير لونغ ايترونجير في اللي كاينين الوغ يستي وليو يتصلبنا على غايمة كتلا ايه تورا ماذا كاينين يونا هوايا كاينين كاينين كوني نتوحقر نكوني نحقري منا نكوني باش نتوحقري نحقري منا اي بورتون نفهم نسن وشو خزبر ندير الحراشه كلشي لا ديموكراسي اونلاين ماذا كاين باغ اكزومبل يكون يكسي دي ميزيلمان كذا سي با فري لا كابيلي n'a été jamais islamisé كنا دي مسلمين rien du tout غير كذب ils sont islamisés de force لازم مزوارو la propagande mais au fond عام ديني يونوري الثمن حيث الدر إن كان عاشد السلسلة كذا تفتي دولة سلسلة الحجاب كافيين الدولة تقنطر القبائل دنيا دي حاجة امبورتي يعني تساوني كان كاكي باسكو جايبات وغالك الشمن دي الحاجة الفراغ باسكو ثوا ماركل ولاش لا بوليتيكي الهندي تموت ولاش لي حاجة دي تموت جايبة دوك هنيني فغات ناكل عقل زمرا دينا يعني قوان جايبة ils sont pas يعني occupés quotidien فهمتي الوغ وين ويا عرقنت هذا راح كان الجامعة كاين مي لو كنا دير غادي مليا ونسان كو يروح يد نا قبايلي نصح انت دارت هذه راح كاين غيون كان اون دو الله ذاك جامي تخدمك قبايلي امبوسيبل اذا دار في ميست تموت وندي صار اللي تدارت سني في الحرمه كذا كنت جمويه كان نظيف شو يكون يعني بغا تمشي هو سينا كل استوار وقيل الله
امشي دخلق امشي ليستوار الناس امشي ليستوار هتلر. هتلر سيتي ان كريمينال. هتلر سيتي ان مالاد. هتلر il a un conflit avec les juifs parce que ولا راه سني يبغى وانا لي جويف ils sont très intelligents, ils travaillent تاوني مانسن خدمني مانسن تبيعون بواكراسني تو سا يسمسك سني تو سا يبغاتني كستير سي تو. سيتي مالاد. ويرنا دعنا بنغالتنا لي زيطايا كي قاركا كوني نزريت كوني نبغى تمورثنا ويا من كاين ماشي ما كاين حاجه شو لوان دو ماك كي نبغى تمورثنا غاتي بنحل ادنا العوايدنا ادنا لي كوتيمنا ادنا تموسنينا ماشي تموسني غنجلفها نقول الغواط هذا غادير هذا خيسونا هذا خيسوفنا رزاق تسلط مسيون غلا ايه انا كوني كثا بحري ثورت انا كثا بحري ثورت ساعه رقم تاعك سي القبيله رقم تاعك اي سون دي اس كوسمي مهمه طب طرد دردا كثا رسالة الجنة سقوسنا عرق الناس دوك ونسارة غاينة ونسارة وعنجيد هذا يمكن قارنا الليدر هذا كريم طابوزي الليدر هذا هضر نستعرف في المسألة كابيلي إذا خيت تفريشنا أنا في الدرابو المسالك من فرنسا ساوت الارقاس يموت في اللاوان تنكر ما كنتم كلش ما طبلونات يموت في اللاوان اسخنون سنتي يموت في اللاوان في اللانا وزنا الريت صار ودنا شو تواقي ايش اليوم قلنا سي مالورو دونتوندر يعني لي جون كاكين داك دي هضار هكا نو اون في بارتي سيت اون في بارتي دو الجيري مي اون في با بارتي دي تاعتوان دي كدابان كاع نكازاضوني كان قاوس القضاء خداع يا اخي تموت الاسلام تموت التيفيت. السلام عليكم. انا وهذيك شمداني السلام عليكم. افهم خير اتمنى لا تصدق روح غير الحرب ديريكت. قال لك ودخل واحد قال لك السلام عليكم. فوالا سيرتو لي زالجيروا سونت فوالا لي زالجيروا هذا كلش زهر في الصلاة غافونا تاع والله العظيم نزرد كاين يتشي وجهي والحصول كنت كملا جبي من نيرفي الور اكيد تقول لك وزاسك فوالا سي نو غاسك اللي خني منسن غاسك اللي خن فلاغنا ولا نتوالينا تاكلنا كايناني يا ناس كتنافس سنتفيق تبونا قادو متجزان يحكم الجزائر جاري با كومبروندر البوناس بالكادر جاري با كومبروندر كيني شو السمورت النيم عندما تنعرفوا باللي مس فرحات مهني غادي يخدم لايف ثورة غادي يخدم لايف نكوبي لايف باك ما درس لي كاين بوكشيش لايف فوالا كنا غادي تخمم فما تخمم اش كمل دي ستريت انني كنا دي لايف نيميك كمل رزات وخلاص كيستي وجود هذا هذا ما كان مثل على اللايف كيستي وجود ثاني ميرسي ثاني ميرسي ندوز قلت مع فريد خصت لا كونيكسيون من زمان نعديها غرسه البريفي سنسولي فريد البريفي سنسولي فريد لانه كان فريد داين ازولا فريد زمر غير كي تسري فريد ثورة كي البريفي
عقلك اون لايف عقلك اون لايف. اي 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 بروبليم دو كونيكسيون. عقلك اون لايف. عقلك اون لايف يا فريد. أزول عاشور أزول كون قاعد يسولينا دير تنمية أو دير تنمية وين ثلاث سلاح دوك عبر داك قاعد يعبرنا دير تنمية تنفرد صافي بليزير هاد السلاح كيمستاين نكونين ذاك اللي تمرتق قبيليت نكونين يلايون الشغل كي ديرونجي على ذاك تمرتق قبيليت كاين يعني تمغليو وقلت قيمة تمغلي الغاشي تمغليو فين طقشيش تاخذ من الحاجة بالساعة العين اسكو فهمتش ياه تقشيش تاخذ من الحاجه في الساعه العين مرتق بيليت باسكو ثم مرتق بيليت الى قد تستقبل دور القبيل كلشي شطار تساروا من دير تساروا تاع الصدف ايوا كانت تبان تقبيليت ايوا كانت تدوالين القبيل بليك تقبيليت ما غلطه غتسمع يسمع هكا يا خويا عاشور هكا لا رايك يدير لك يهوان. لو كان لكن هذا الطرف المسلمين ام كيتكرا غير شنو دينو ام كنا لا نتعايشين كوني ام كنبدل كشمنا بلي زاني كترباوي كشمنا بلي ردي كان ميزيمو ردي كان ميزيمو يكسروا حنا خلنا سلاكا بيلي شاك سوميتر خدمنا دي موسكي ابري لا موسكي تبع لا موسكي وطونك كوني نبوظ الشماوكي فغانا غنمحول سي تمر تقفيل هكا خويا عاشور يهوان افريد فاكي تسقسيه محول باكي تسقسيه ولا ديور لايف فيك وسنكي ساعة بروبليم فيك زعما يروح الشونتور طونك الشونتور انت شونتور زملا تفهم شنو بروبليم يلاه واستعاره بروبليمك العميروش ريسبكت عميروش طونك جسم ارتيست هو اوسي جسم ارتيست استعاره بروبليمك العميروش يتلعب ديال في قبيلي يلعب يعني يتلعب في قبيلي في الكل مي ساعه بروبليم تولع يتراكا من اللايف صغيره شوتي هو صغيره بالك يتقلق بالك كونفينمون يطفن صباطا بالك صغيره شوتي هو وطونك يوض دلو الناس سيقار شونتور كابيل كاين يجسوا الربان غادي يشوي الحال خدمه اللايف ناس مي عميروش جو ريسبكت عميروش مي توقع كاينين باش يهضر غاشي غاشو طونك ولا دي لايف ليك عميروش نكي جو ريسبكتوك الغاشي جو ريسبكت عميروش جو ريسبكتوك لي زارتيست اللي عندي سوا والد زيدان مي وين غلطان كاينين هذه الباكيه وين غلطان في الباكيه اكثر واحد سي عبد خمضون شونسو تجدد دقيقه جوست دقيس زعما هضر لنا شويه دقيس عاد هذا كوبليكا دا مشطوح صافي بليزير عاود خمع شويه با بروبليم قرين داك عاشور خمع شويه دقيس هاد سبب باسكو هادك السلك على لايف كيسيك عاود ناخذ عاود ناخذ عاشور با بروبليم هاي هتسلى هاد الصغار نو لايف ناد الصغار سمع شويه التليفون فلاك نو كوماسي ياك تسلى راك تنسل نو راك تسلى على موندو وي اوكي كي سكيت سينيالي نغايا نوز من غالا سيد سيريغ
فريد امبوسيبل تيتسيليغ بروبليم دو كونيكسيون اون بلوس غورس نساعدي كاين يسلم غاولا زعما غير كيتسيليغ لا بروبليم دو كونيكسيون فريد غاد الماسنجر اخير روح هكا روح ديريكت نو دلسي لا ميوزيك معليش هاد سؤال دوبل فوز غير ذاكي غوري نورمال هكا تصل بيان كاين بيان اول هذاك الشعب انفيتاسيون عاشور هكا هذاك الشعب انفيتاسيون فوالا سي كو سا اكسبتي فوالا ثاني هو ولاش فريد كان الماسنجر فريد ولاش زعما كيتسيليغ امبوسيبل صافي بلا كيتسيليغ مي فلاش روح هكا كيتسيليغ نورمال ايوا كيتصل بيان بيان باسكو راني روح شط عطاي كلينيك لا كونيكسيون كروسون لا كونيكسيون وي لا كونيكسيون لا بروبليم ساكي فوالا il y a un problème que il مرتبط بيني نكون انا وي فريد مرتبط بيني يمكن ان نورغانيزي يمكن ان نويت لا ليبرتي يمكن ان نويت لا كادي لي بلا ديبوندون يونا كيقارن كونين لي ميسيون هو كيقارن كونين دي عرب هو كيقارن كونين دي قبيلي كل يوم باش يهضر عاشور كاين كاين غير حبسها كيطار حبسها كلش ولا ماويين وطونك وفاطمه ولي كاين قبيله كذا عرفت اللي كتزال غاسبل غير مانيو السبل اخر واحد يوفق قبيلين التفاريق قبيليين يتشدون كونتر ابري ذاك يثمر قبيلين شنو صعاب بروبليم يثمر قبيلين نساعد بوكو دي زانديكاتور عرفتي لي زانديكاتور لي زانديكاتور كاين على 10 شهور لي زانديكاتور كاين واحد تسبناره ادي سيدي هضر يقول لك انا عاشور يسلك لك سلاح هناك غادي تشكو ذاك الملح يكون ذاك انسى انديكاتور هو كاين صعب بروبليم يتمرتق فايلي هو كاين يخلي يتمرتق فايلي هكا يا خويا عاشور وي كاين صعب بروبليم ذاك اللي يتمر فايلي انا وكن غندالو الناس انا غنت اليهود انا غنت الاسرائيل اليهود اللي كاين جو ريسبكت اليهود وكستيرونجينا راه بتاكرنا راه ميا ميزير مو يزمر تلمو مو يزمر كيكون يزمر كيجي اخويا عاشور عادي دا لا شونسون ياس دلسلاس تسلم كذا دي توالين ان شاء الله راك تعجب يوري تشفيت خدمات الدراك في القبيله كي لا يتسلا غنير كلي اون دخل لا شونس كي شويه كان تخما كوبليكاني باسكو لا دا فرحات مساس الواد يخدم اللايف في 9 مساس الوالي مع يوري كوبليكاني انا خمار باستخبار كلش اوكي انا شويه
سمرسري ما يواغيون تعطي سنون نكري ثايون نكري ثايون سمرسري ما يواغيون تعطي سنون سكاب غريب في ثمورتي في مولاني الشمغير كلنا حبابي في رثمي سكاب غريب في ثمورتي في مولاني الشمغير كلنا حبابي في رثمي القن الحن وماري توض الشورى الشمال في شنفر ضرب السلحة الكريتايون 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 سكسر الميواغيون تعتعد سمومون سكسر الميواغيون فوالا اشهر تماتي انا تخدم في القبيل وكاد يصصع بالنسبه للقبيل وكاد يخدعني مزي مزيان وكاد يخدعني وكاد يتخذينا في القبيل وطلقناش مصفاكي اضرات في وزران الجرجار اضرات في غريبان اضرات في وكاد يرندي تمور اضرات في وكاد الا الحزنان اضرات في وشي تغني ذاكي وتتكمل غير باسكو عرفتي تسمع الكل وطوك الضمن دابا يدخل معك نقدر نذكر انا عاشور تنماتي كان قلت كانت الصوت هياكي وطوك تقرب ذين زمرت هنا او يوفان تذوك لي ديما زيغان هذوك لي ندوك ديون نفوس يمكن ندوكل اني ديون شعني وين اسرائيل نكوني وسعر اسرائيل نكوني ذاك يثمر تقبيل افريق دو نور تفريق ثقافه ديما زيغان يقلان وطونك نكوني ديما زيغان نكوني ذي قبيليه نصح وقريت دركش الشاويين هذا عرفوك ولاش تنسالي عرفوك ولو يبغاني يعرف اللي كاين خالد يجمع الامارات وسعير عرف الذكي وطوك انا وظن نركب لاسرائيل ديفلوبان يفلنا غير المخ يفلنا غير اليهود ديال المخ يفلنا غير كلش اليهود تورا كيركب قفايلي كيسرك انا يحمليك ما طونكش قفايلي يصراك نشوك الله سميك يصراك قفايلي اسميك لا شاشنق هاد اللغه ليستوار شوف تعطينا انا كان باسكو سيك الله الحبس على لايف وتعطينا انا كان باسكو تاديك مساس الواي مساس الواي فرحات با تسوسي وراه 10 مينوت تفكاكي في كيستيون تفكايو في المكان كاني باش نستفهم انا نهار كاع انا 720 ابوز ذكري اسمي كروح شنا ما قبل لي ميسيل ولكن وكتشتنا راه لا كان لي ميسيل ولكن ما كمرني كلا الماك كما تشتورا كذي ديك يا فرحات الى سكسيك الماك ولكن القبائل اعطى اسم الماك مي تمد غاس ناس تقسيق غاسن اشوف الماك اري دو موفمون بور الطوموبيل كابيلي مي فو خاطي ما جاتا والسنه الى قد السنه لا يبغى دينا كيني الى قد مستفهمه يبقى تفهم من قبيلين اللي تمور قبيله ذاك اللي تمور اصلا ضماكس تو نجا ضرميه تو لا بوليس هذه يقول هذه كل 5 شهور أنا كان الوقت ذاك تمور تحقراني تمور في ينقني الرويس أندث الناس أندث ولد معمري أندث أوت نقول الأماريات أطاس يركز لعنك السن هذا رجع جرى يتسلو من كون يكون دوكلارا لنا وكيف يقارن كي ذا عرب وكيقارن ميسيلمو وكيقارن قفايلي مي خطي مي كاينين تناظر وطوك الاسم ذا قفايلي مازال أفاري داك ما أفاري اما موسى وتجمد من الغعرة كاينين اعراض جمد يدور براسلي فريد فريد مازال دقيقه كما مازال دقيقه كنخنا سيريز علي كتربويت سميت ديكرن ديري ديكال ميسيلمون خدمنا غدا شكل الدرس خدمنا دي موسكي وطوك كلا كلاب 7 الصباح كلاب 7 الصباح لكن هذا خدمه
اسكو اوبليغاتوار يتسكي 10 سنه الله اكبر فقراء ينوكي اسكو اوبليغاتوار اسكو بالسيف نكري ثورة خدم غدا كي غادي رانا نقولي واش تعرف انا مشكل شحال الله مشكل نخلق لا مشكل هذا كي باسكو غير يضحك ديال البروبليم ذاك لا مشكل هو يعطي ولد بالسي ذاك يصغر القران يخدم فرقسي يغلق الجامعه وسالم الجامعه كل لا درت كيجامي لا درت كيجامي وسالم وكذا مشكل فاليوم ذاك لي بومب يثورين خدمنا لي بومب سير البومبات او نقارني يدينا ويدينا سيكي انواع سيكي انويدينا بليك سي الاسلام اكزيستي موطا قفايلي يكون ذا قفايل ما بغا تصالد صال ما بغا تصالد واش كيتسلسل جا ليبر عشان كي هو واش هو كيكلخن ايوا كلا تصرض لي الفطن تصرض في الحاجه وتسن فرع 14 سياك تكلي خلينا على ميسلمون 14 سياك مثلا تكلي خلينا ميسلمون مثلا القفايل بدل ديال خدمي سلمو نكاسينا اوكاوا تنمرتي كوكاوا عندك صحه اوكاوا دير غدا لي شرع الأوروب اروح اوكاوا سواء كانت اوكاوا وطونك يشفت في ستوار نزل هكا ميس فاميل تعرف هايز وطونك سكلي القبايل هكا تسفهمي القبايل ما ساعش تنمرتي فريدك ما مازال لي لايف ان شاء الله كمل نقدر نسيري داك نحقد الله فان لايف تنمرتي كفريد تنمرت الحق تقرا اللايف والناس المرسنون كنت صديقان سيدي نادم مراد ما كتصل صديقان سيدينا باين الحق الله فان لايف ازك ان شاء الله نورا اللايف المرسنون